الحمدللہ پاکستانیان یو دغ پرچم لاندے چیتا مدی ریاست امور چیتا مو قانون شکنی نہ دے کڑی چیتا مو قانون نہ دے خستے قوم کے دہشت گرد نشتو نہ دے دہشت گرد مرگلیو انہیں مجھے دا دہشت گرد ہے مرگلتیا کڑی دے ریاست دا پو کہو دے پا داگی خبرے کلیر بھی ریاست دے دکھ پلو تعیون وکی دکھ پلے کر دگے دگ ملک یو آئین دے دگ ملک یو دستور دے دلتا دے آرمی خپل رولز دی خپل اختیار دے دلتا دی پولیس خپل اختیار دے دلتا دی ڈی سی خپل اختیار دے دلتا دی ڈی پی او خپل اختیار دے پکار نہ دے سیوائی درہ دی بلی در اختیار لوس کی واخلی ادیا مزامت کوام آئین و قانون پا مطابق دغ ریاست کے وقت رولی تا تیاریو الحمدللہ چیتا یا دختوری کام جوان دی دغ ریاست خلاف مثال راوڑی سے چوک چیتا ادری دلی بھی دے آرمی خپل احترام دے ایدی ورده احترام کوام نگوڑم چی ما کام جوان لاس دی دیگریبان کی بھی اے بگنام احترام دا کوام پکار دے تایونوی پکار دے چی دے حدودو دے قانون لحاظ با تیاست دے قانون لحاظ با زیاستام چوکا مجرم دے چانیا ایفایار دے پولیس تا ادارش تا مشر شتا دی ذمہ دار خلق شتا دی پکار دے خبر دوشی چیتا یامو دق ریاست سر برسر پہ کار نیو و نگوڑم تی ما جوانان روزی دے آرمی خلاف دے ریاست خلاف نربازی وکی ایدیا مزامت کوام جوانان ہوتا یایم خبر تا ذمہ دار یم ناستی ہم دتا دس کار بنکوے چغنا ٹول قوم تا نقصان رسی گی دس اقدام بنکوے چداتا ترائی قوم مجبور کے ریاست سرے برسرے پہ کار کے دائی جزاتا چوتا نویر قوم چوکا دے ہر یو جوان قیمتی دے ہر یو جوان عظیم دے ہر یو جوان دے احساساتو دے جذباتو احترام قوم انشاءاللہ تو سو قوم سرہ ویلوڑی ہوئے دا ٹول قوم بتا سرہ ویلوڑی پل حد کی بو دے قوم دے قانون دے اصولو انشاءاللہ مرکزی طریقے سرا کار کہو انشاءاللہ تو سب وقت سے چدا کمیابی بوئی تو سب وقت سے چدا مسائل بو انشاءاللہ حل کی گی